وحدا حضور دا مرگ وکیا دا زی مصر اپ شکل حل کو پیش کوو ما دیر لغم دا کا وکیا دا اخلی نبی سنگ دنیا نرخصتونا وحدا حضور اہیر حج بنا ودی دنو نا عرفات غنڈی ولاڑو چپر نزل شول د قران سو آیتو نا اللہ فرمائی خپل حبیب تا چه مکمل شو دین ها برکڑا عالمونا اصحاب خفا شو سو خوشال شول دا ابو بکر نا چوکڑل تا پو سنا صدیق اکبر جواب کی وائی چه دین کمل شو حضور زیل دی جہانا صحابا ٹولیے پوشڑا کڑل چه ابو بکر ورلا پیش کڑل دا لفظنا ازا بیا رغل پی غبر تا ورل ابو بکر خلی را اڑل پی غمونا ورتا حضور وکڑا خبر چه ابو بکر در تٹیک ویلی دینا پپلر یتی مشوان یزمینا فاطمہ شڑتا وخ بی بی عائشہ شڑتا حضور روان وخ بی بی عائشہ شڑتا حضور روان پپلر یتی مشوان یزمینا فاطمہ شڑتا وخ بی بی عائشہ شڑتا حضور روان وخ بی بی عائشہ شڑتا حضور روان ویلی اللہم تاوی چیتا رزے کب دنیا وڈی وقتونا مادا دنیا زندگی پر اخوا دا آخرت زندگی غوا صحابہ بھی آئیے پر جڑاکڑ وقت چیتنوے مونگ بڑیر بدوی حلونا حج مکمل شو واپس راغے حضور اصحاب تقسیم آوی پر نور ملکونا حج تبلیغ دا پار لڑ دا صحابانو یہ تیار کر تشکیلونا گم اصحابی چے روخ ساتے گی وائی خضور چے بیا بنوی دی دنونا خوشمار آتی آور ازے پورا شوے چے دا خضور دا بی مرے شل آوازونا دماز دیگر دل منز وقت و صحابا ناستی انتظار ورلا کوینا او تر بلالی موازین دے و ابو بکر یہ حضر پسی لگینا بلال و لڑی دروازے تا وقت دروازے تا کوینا آوازونا ویلی اللہ کل یا حبیبا دل من زواہ دے اصحابا جوڑ دی صفونا حضور دا کورنا آواز ورگڑو خبر صدیکڑا چے امام دے ودارینا دلال را پریوا تو بے ہوشا چے پریمین یم حغا شمان وینما او چھ بلال پہوش کے راغے صدیق اکبر تا یہ بیان کڑل ٹول حلونا صدیق اللہ کی گی زمانا زدہ حضر پزائی بسا گو درما اصحاب ونی و ترلا سو نخدر بندہ نورا قضا مو
وشول منزونا وزر بیمار جمعت لراغی علی واپس پوگئی ولا سونا علی واپس جمعت دراؤڑا چه جام وشو اس واپس یہ کور تاوڑینا حسن حسین ورطا جار پخ پر لکا جڑ دا حضر روان و جار پخ پر لکا جڑ دا حضر روان و حسن حسین ورطا ولڑ ورڑ ورڑ جڑ دا جار پخ پر لکا جڑ دا حضر روان و جار پخ پر لکا جڑ دا حضر روان و لگ ساتیر شو آواز راغے دروازا کیو میں ہم انکڑی آوازونا حضور فرمائی فاطمہ تا چے ور تخلاسا دروازا گڑا چے رازینا فاطمہ گوری دروازا کے یو ہی بتنا غندے انسانی اولی دنا واپاسی راغلا بابا جانتا ملی ہا غلط دروازہ نخلاص وما حضور بیوائی فاطمی تا دہا غسوک دے چیستا مائین دے کل دوینا لور رت لو اجازت ورکلا شیز آخلم روخ ستونا فاطم غلاس دروازا کڑا اسرائیل راغ اول وائی سلمونا دا اللہ حبیبا وقت پر آدے چے امانت پکلا تراسا وما حضر میں او غشتو محلات دستر کو پڑا کے جبرائیل ولر زنا اے اللہ خبیب رات وایا چھپک اللہ تا دیست وارون پہ غمونا اے جبرائیل رب حبرکڑا زما اومد نگہ بنی بسو کوینا اللہ ویلز یہ نگہ بانیم جبرائیل راوڑن لے اللہ نہ جاوابنا حضور بیوائی ازرائیل تا چپ اومد با میں ڈرنا اگدی تکلیفونا وی چیزن کدن سمرا سختی مطا کا بلا دا پزان یہ تیرا وما سے پیغمبر و بے شکا سبحان اللہ چیزل قدن کی دا امت غم یاد وینا سر یہ عیشے پغے کے پروت و نزک بدن یہ زل قدن و لرز وینا ساتر شو غم غو غاش و حضور لے دے نواہست اللہ سونا زمیدہ دخیل ڈر پر نزے گا چے امتی دا محمد مصطفی یوما زمیدہ دخیل ڈر پر نزے گا چے امتی دا محمد مصطفی یوما دیر غمائی دا حضرت عمر تورا یہ اچھا تکڑلا حضرت عمر تیرا غمائی دزڑا خوصا جو تکڑلا تورا یہ اچھا تکڑلا حضرت عمر